السلام عليكم. آمين آمين. تورا هالكا وانصوم مريبا ليتو سبابور يرو. داينا أنا هينو حدا نكايا رو مركا سال بابور تكن. ريميغا اسكالو حولها بلغور مركا ميال أباركا دعضا لغو قادا بلغي. داد كيلاري رباديوه كي بابور رايليه المفقرة با. مي أغنية بانا. يا والله ديمان مركا ديمان شادا مركا محاكو حيغا. dhimashada meel ay ku dhamaanayso ku joogsanaysa maaha dhimashada waxa weeyaan magaaladan aad ka tagtay magaalo kale aad tagaysaa taas uma la mid tahay hadda xalay anagu ku dhuusamay reeban seexanay saakan ay ninkaani imanay bari toolana laga yaabo inaan dhoofnaba hadii aad la yiraahdo nolosha adduunyada caynkaasa meel baad ka tagay meel kale aad tagay aakhiraduna waa caynkaas uma dheero qofku markuu inaga dhinto adduunkan uu ka baxay caalam kale cusub uu qofku galayaa sida ilmaha yar علاش هويدي مركو كجرانا وعالم قوني وكجرا مركو كسب بحنا عالم قوني وقف كيمدي مركو عالم الرحم بكجري وما ركتاني هل كان وحكم عناي نحنرت وحكم عناي ووحي هويدي عنتا أيو لا وذا جاي ولا لا عباي مركي أدون كيمدان نحنرت والله كجري دنا قف كي أدون كان الله كانوا دنا لا بدن نجدين لا بدن باب مركا إلهي أفكي باب إلهي أنتو أفري أي لا بدن الناس هويدي عناها كسب بحيا إلهي مركا كوي لهمي marka adduyu yimidon qofkii adduyada imisa la joogaya ila caloosha hooyada 9 bilood baad ku jirtay 7 bilood baad ku jirtay adduunkan waxa laga yaaba intii ilaahay ku qadaray baad joogi qaar baa 2 sano jooga qaar baa 10 sano jooga qaar baa 100 sano jooga qaar baa 100 sano jooga qaar baa hal habeen adduunka dhanba joogo ka noqdo hadana oo la oranaya war ninka hebel aha wiil baa u dhasho isla habeenkiiba ilmihi waa ka noqday maxay la saa inta aan baa adduunka ugu qorneyd wax kale adduunka uga ma qorneyd نبي الله نوح عليه السلام قال لي عمري سكون كرب ودافي كوني شن بقول لا كوني الله بقول بالغو قياسا انو غاري ماركو ادويه دا كبخاينا وا لا وريستو وخا لغو يري بل كورنا ادويه دي با لغو يرو وخو يري ادونك نولوشيدي وخا الى هي نين اقلبا الباب له كان كسو غليت كان كبخاي با الى هي بو يري ان كنا ما انت وخا نايسنا عمرينا عمر الغالب كومدني وا كونتن سنه todobaatan sano lixdan sano waaba inta inta dhaafaysa way yar tahay inta ka warrama haddaan ilaahayna abuuray aan ku ilowna ka warrama oo ciyaar ku dhameysano iyo qosol iyo qabyaalad iyo sheeko adduunyada haddaan inta naga dhamaato ka warrama qaaluu kam labithum fil ardi cadada sanin baa la odhan doonaa qaaluu labithnaa yowman aw bacda yowmin fas'al ilcaadiin قال إن لبثتم إلا قليلا لو أنكم كنتم تعلمون أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون بنك قيام مركي اللي يمادا لا أرندونا أرلاد دوشي دي ميقات سو جوكتين مركابي أرندونا ما أرلاد دوشي دي ها أرلاد دوشي دي إمساد كسو نغاتين بالشيغا مركابي أرندونا يان دي مالين ما مالين بركيت بي حيد با نرش شدنا أدنو كمان تايد وحوينو حيثت دادوغو aad wax barasho ka fikiray sidee reer ka fikiray sidee shaqo iyo adduye iyo dhoof iyo aqalo iyo ubad aad ka fikiraysid marka aakhira la joogay banka qiyaama la joogo ee lagu yiraahdo war adduunka imisa soo joogtay wuxuu oranayaa maalin ama maalin barkeed baa hay tiradii baan garanayna balse wax tiray weydiiyey buu leeyahay marka baa la oran doonaa in laba sumilla qaliilan law annakum kuntum ta'lamun hadaad kuwa wax garanaya aad ahaan lahaydeen intaad ku soo nagaateen adduunku waa in yar bay ahayd ba waayo marka loo eego caalamkan adduyadan joogno caalamka kale ee qabriga ay ku xiga haddana caalamka qabriga marka loo eego caalamka maaragtaan ee maxsharka qiyaamaha caalamka banka qiyaamee maxsharka marka loo eego caalamka siraad caalam la yiraahdo haddana caalamka siraadka marka loo eego caalamul jannati wan nar nolosha adduyadu waxay noqonaysaa maalin ama maalin barkeed bay noqonaysaa marka baa la oran doonaa أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون ووحدهم لين سين إن لين أبو ردال دال وحقا لو صنو غني تاسدهم لين سين ميابا إلهي أورندونا وقفوهم جوجيا لأورندونا إنهم مسؤولون ما أنت وما لنت إلا سؤالا يلو ويدين يي حال لو ويدين يا غفك دلن يرنما دادي وحفك وصو دافتا لقو ويدين عمرك إلى هاي كسيه واحد كسوق قبته لجو ويدين دقاليه ماشى أوكا سوق قال يا ماشى تكب حسابه لجو ويدين
علمك إلى حي كبري أما مغلا علمك دكتات كعالم أحد أو واحد أحد مدعو لماذا دقيستا أما مدكتي أو أخري أو قراء أياد أحد تانا واللقو يدين دونا. لذلك النبي قال عليه الصلاة والسلام وكيلها اغتنم خمسا قبل خمس شبابك قبل حرمك صحتك دا سوسيدا صحتك قبل سقمك فراغك قبل شغلك حياتك قبل موتك أبو النبي قال عليه الصلاة والسلام شنتا نعمة ضد بقفك اللي ويدين دونا شنتاس شن بقف ولا اللي ويدين دونا يبانك قيامة ما حد كتلاقى شني ولا هو بركا شنتا نعمة ضد انت هذا يستد بو النبي محمد كلية هاي شن كهور جيت انت يسوق كود دعك فايديسو بل اللي يرنم ضد النعمة كصوم مرتك فايديسو وما حد وقف فايدي سنة سا انت انا تقبوبين فكده اللي يرمر كوي هاي واللغين كرايا صلاة أنتو تونو تكن كرايا قرآن أنتو دونو أخرسن كرايا صوم كأنتو دومو صوم صوم كرايا دين تأنتو دونو بران كرايا دين تأنتو دونو كشقين كرايا إلا نحكم بها يا عفمد لكن قفك أدو مرت الدبات قارو أما شني اللحدة وقارو بلو ما دي صورنا بقفك الدبعية بقل كوا يرانا يا أرجع ويرانا يا هذا الكوا يرانا يا صعد كوا يرانا يا جيف كوا أتكانا يا حتى عندي بس بدليس ولكن waxaan ma cunay gadaa ibuulay laakin labaatan jir marka tahay wax walba wad iska cunay odaygo markuu 65 iyo 60 gaado meel walba ma seexan karo wuxuu leeyahay anuu aqalkayga meel aanay ma seexan karo buu koodan laakin ninka dhalinyarada halka buu ka seexan qofka dhalinyaradii maqalku uu soo daciifayaa hada maqalkeenu ma sha Allah waa foor si fiican baad wax u maqleysaan laakin 75 iyo 60 marka aad gaadhid qofka kula hadlay waxa uu oran doonaa hadalka kor u qaad si fiican ku maqli maayo todobaatan hadaad gashid muraayad baad u baahan doontaa oo kiyaal aad u baahanaysaa deedna waxaan isaa haduu ku yimaado dootiraado adeer maad garanaysaa kumaad ahayd baad leedahay kumaad ahayd bal isku kay sheeg baad oranaysaa awoodan ilaahay ku siiyay inta aynan yaraan ee waliba laga qaadana ilaahay uu kaala noqon ayaa lagu leeyahay ka faa'iideeyso dhalinyarnimadaada uga faa'iideeyso gabowgaaga hortii buu nabi maxamed ku leeyahay sallallahu alayhi salaatu wasalaam عافي ما تقبك واحد وقف عيد ستة أنت أنا بكون إلا حنون بايمن دونا كل واد واد وصوص على حنونكو قف مال بالله قبنا دونا ولي بالزمن كنا إننا كما أنت وزمن وحنعنا إننا ما ركتان الصح معها داود الله كنا يودن كان الصح معها دت كانوا الله ودا يا إياك كقصو دوي سبع أنت ذا الله عنا يعني الدولة كا كنترول إسوا كاشي جرين إسم مشرتو نبي محمد عليه الصلاة والسلام سوق مقالة مدينة انتو بحي ايو كي برك ايبين ايبو بركي سي قعنتا قليي مركاسو نبيقو اركي كوركا سرانا واكا انجيك هوستانا واكا قويان مركابو نبيقو كوير ورواكو سيدي وعن هوستا كا قويان ومدات كا ايبين ايسا وامحي مركابو يا رسول الله سمدا ايا روبا يمد مردو او انتي كوركا سارنا ايدي ايقو قويد بان هوستا مريي بوري مركابو نبيقو كوركا انتو تسو مري سيد ما يددكو أركانا أو حدي أي دونا نكا إبسدان إسدا كاغا إبسدان حدي دونا نما إسكار دافانا ما غشنا فليس منا بو نبي قولي نكا غنعسيغا يتجارة دن نغو خائمة بو نبي قولي يهي أنكا نغمد ما هبو نبي محمد عليه الصلاة والسلام نبي محمد أمد دين عوال باو كا إيغي عبادة دي بو كسحي نولا شي بو كسحي أدي قايا كو فكرة وحا ودن كالا كيانا يا إلهي باقرن ماشا لغا كيانا بريس كان عنا إنه بعيا هاي إنه بريس هاي ما كلا تقانن ما كلا نقان دولة كاتشة قرينة صدت كي يجي دل كي يقدم قن سنة ما موقته دول كقال هذا وح أن طبيعي هاي بلقى يبين بمايبا عانيه وطبيعي صبقي وطبيعي ملبكي وطبيعي ناتشرال وحول بوا ناتشرال وهاي الدولة ده هو قدت كي أخذ ما يجيك دولة دي بعدت كوش قاينة إسأ سليت زيد بان مالينكا يبسني مقالة عاصمة الدنمارك مركاسان يا سليت المصحبة مركاسون نين باي ورقات بوخري وحويري ان مصنع عن سليت لغو سما يوحا وكويا لا ماروك ودن كالي راد مغرب دولة دوش عيد شغالة دن باي ادرتي او مصنع سو كنترولي حد يوح قلة ودن كسو قليان وغشة تجارة دنبا ودنك ماروغا إليه ده ودنك مسوغا ليسا بالغوليه وعدد مسؤولين وقالوا لكن مسؤولية دو حيث هاي قرانا يعني يكو
مركا حنون كيف أسكسو دقية بمانت وقري مانت دادكو آنان قف جرن ونجرن دل كينا موجرا يا تضبا حد يقل كنو شاي سدح با جرن أما أفر بابوكتا داودنا سيدا وحا الله ميستا سكرتا لأنه داود هيا عن لهين وعيد كا كنترول يسو كاتشا غرين يسا ينجرين تاسو دانو مغنين بوري نكي يا واتفا مسان سوما علا أم قدنا بوري ها علا لينا أم مغنا بوري مجتمعين المانتا وعدد مساكين عدد كين وإلهي وحو ضل كان واحد مودا إلهي نكبت بادي القرآن كان آخر يسان بإلهي نكبت بادي وبلاد القرآن ودن كان لكن قال له وحبنا لما حريم بقى سنك أدونك وحي كشبان بديه أنه كشبان وحلي وحق الشينه سمي ودن ودن كينا الله كينا أنا وحانا سردات كان ضل كيس وحي كبت بادين وقرآن دكسك قرآن كان ملول بينه غفران يفاتح هذا لسكم مرة يأيو يدين جعائل كأيو ذكر قاب بدن الله ذكرنا يأيو أيا إلى حد ذلك يوم مدي سلاه يكون حريست مركا أنت أنا بكون بنبي محمد كله يا هاي كفى إيدي سعاف ما تكاجا فراغك قبل الشغل كبو النبي أنت قعم بنان تهاي مركا قعم بنان دوا محي أنت قعم بنان تهاي ولي أنا مشغولين الماء يو أبدي الرير يو أينن كهلين إيدس كفراغ هاي ستد كفى إيدس فراغ أقو دين تهذا برو ودين تا ذا كعمل فل ودين تا ذا كشقة ودين النقاء إلهي كوا أبو رحيل في عن ليالو حياتك قبل موتك أبو النبي قل عليه الصلاة والسلام أنت أذنوش هاي أند منا نلاشك قنيم يسوع اللي بري واد من دون تاي قال رب ارجعوني لعلي أعمل صالحا فيما تركت قال كلا إنها كلمة قائلها هو قائلها ومن ورائهم برزخ الى يوم يبعثون الى هيد مركا لا قبطو ايو لا يا ربي ما ديب يدغت دائما كان سو شقيسن لهاي مركا ديب لو ما سو نوقن كرو ادونك ادي مر لا بخو لو ما سو نوقن كرو ميل لو سو نوقدو وليغد ما حدويدني ولي ما مقش قوب دنت با اخره كسو نوقدي ما مقشين اذا عاده انا ما مقشين ما جرت ما جرت ما فهمتين الله ينفهم سي فقر غناك قبل فقرك بالنبي يقول انت غني تهي يا فقير نغن غني نمدا كفايديس غني نغو عن سنه غني قفك العقت بدل لمي هذا ما انت وحا لعنيا اد هيساتو قوت اليوم هذا هيساتو غني با تهي ادغو عبد الله بن عمر بو نمبا او يمدو كو يري الست من المهاجرين بو كير يا ابن عمر أنكم فقراء المهاجرين النبي قشاعي يك جنة أوهر قلايا اللي يدي ميان كم ده هين بو يدي مركز هو كو يدي رير ملا ده هاي حاس ملا ده هاي مركز بودها حاس ملا هاي بو كو يدي أقل يرو عريش هابين كاتكو هو يتنا ملا ده هدات كاب كجسو عندنا كجو أركن مركز بودها مركز هو أغنية ده قيام الله صبحي بود مر بهداد رير لا ده هاي اللي نك رير لو حون يبو هاي استاب كده جنت هاي أقل يروحنتنا هذا هاي ستو مالك قيامه هذاك أغنية ذاك حول الليل الله صبح دون تابو كيوري مركبه هذا نكوري ولي بخادم بايد رئيس غيابوري وعند هذا خادم بتري وان لا هاي بقرض القيامة الله صبح حسابو كيوري لكن سو مالي دل كأنه ما فقر وعدتكم سوى أغنية مركب سوى أكتو يا أغنية بنا إلهي بنو نعمي سورة هالكا ونصومر يبقى الله يتوسي بابور يرو داينا أنا حينو حدا نكاي يرو مركا سال بابور تكن ريميغا اسكالو حولها بلغور را مركا ميالي أباركاد عدال لغو قادة بلغيدي دادك إلار إرباديوهو كي بابور را إليه المفقراء با مي أغنية بانا واحد دادك اسكود درينا ودره قويان دادك مركا أباركود عد اسم الله يانا مركا برواقه دا إسلايان دادك إنو سوالي دو عانكا مركا برواقه دا أيس لا يانهم كسكو قاتان وركا أبارتنا نقول بحولي سابو كل لا هذا ماله الرب كلا يالرب كقداي يضاق عليه بركا داد أغنياء إلى هين قد يجي دل كنا خيرات بدن بكبوحة حولا إلى هين نسية هوا في عم بإلى هين نسية بد أفريقيا وقول درب إلى هين وقول دقي هل دين بإلى هين نسية دين الإسلام بإلى هين نسية مسلمين بإلى هين قد يجي على مذهب إمام واحد مذهب واحد بإلى هين نسية مذهب كنا إمام شافعي الله نحرسته
مركا نعمة دا إلهي نسيي إلهي هانوغو مهدنو أو هانكا فايدي سنو أو دين تينا هانكو دقنو أو إلهي نهانكا عبسونو إن شاء الله ده هذا إن شاء الله ده هذا إلهي هانكا عبسونو إلهي سيادوغا عبسون إلهي عبسيدي سوحي كده كانتاي مع السيادة كأرد سيدا اللباحة يمارك تاني مسكا هادوغو أرد مع سيدا إلهي عسيان كيسا وغارد لأن إلهي واكو أركيا واكو مغليا بل إلهي كغمدو من كرتيد إبراهيم الأذهب من الشيخ والله أورنجري الله هنا حريستيبا نندل يرى أمركا أوي مدو كوي لشيخو أنو نندل يرى دنبي بدن بانه واسكا معصية بدن هاي بودي معصية دانا مدين كرية محاسمة يا بودي بين مدين كرايو او زين مدين كرايو او توغن مدين كرايو ساسو كالي شيخ اويا بمركا ورمحال لها هايو والله ورم تيبولي شيخ مدين كرايو دم واحد دون سابو كير مع سيادة الى هاد عاصينة سقيلنا كوكا نقيل قيل قيلنا كوكورا دينو تانا كوكيل وما هينبولي لكن مد بانكورن بود انجلجال دغيسو دول كانت كوجوكتا الى هاي باسكالي بل مركا الهي على عاصنة يسو هداتر معصية دي ما دين كرايو وحي الهي داء وكايري هدانا الدين كرينين دول كانت كل دل جوكتات كل دل عاصنة يساقا الهي اسكالي دول كاوغا كعو دول كالا اوتكو عاصنة دون دون بوكو يولي مجرى يا دا مجرى دول كوار دول كان عركون وعركانون قاربا الى ديوة دانو بحني حقا ديوة دوغا بحدا سامدنا هوست يا دم بدم رأي سرطان كان واتكر سعته هونه فرهبل هاي هبل دبده دو بحاله قرن دبده ودبده أهل كي دبده يا جودة مجرته أدون كورن وحاله حال أقله كليه وقل كليه أدون كقول كان إلهي بس كله قل كليه كوا مريك تجينا قل كان بدن عكج جيران كوا أستراليا أوكا حين قل كان بدن عكج جيران كوا أوروبا تجينا قل كان بدن عكج جيران كو أفريقيا تجينا قل كام بدين عكاك جيران كل جن قل كام بنكو هذا جرنا يوجو واسد القرآن جد كجرتوا كلام بنا هل دبدي جود لك كريدة هذا ما جرتوا مركانك الشيخ يكير أو عقل عليه وحكيري حداد إلهي مع سيدي سي يوح دا كير حدان الدين كرينن دول كان إلهي بلا وجا كعبو كير هذا بقى دول كلا دون دونه إلهي كوسو عاصدو مركابو يركي أو يابي من لبعض نوا كوجو دربيودي أرزاق هذا عن تايا كوسي إلهي بيسي بيا هاد عبيس أياكوسي الله أنا هاد عبيس أياكوسي الله عتك هاد عونس أياكوسي الله هذا بمركات الإلهي أمر جسنا وان جبين أرزاق دي سنا وان عونس ما قبته أرزاق دي إلهي أودا يا واحد كن ولا تدوس ما يسبو كيوري ده نمرك إلهي عاص مركات سود ده تحسن ما كرايو أو مدع كرايس وهاجاك مثل ده حاضر وان كوجو داري مر عليه مركات آخر أدمان سأجلس أي كا عمرك وكارد ما دام ملك الموت كوي ما دو وعدك ترى على مي دم ببان أنت